وقال عليه الصلاة والسلام: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد آل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين۔ عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، یقیناً دور دور دا چہ آؤکیں مردماں، اللہ ءِ دین ءِ شوقیناں، وتی جنت ءِ کٹوکاں، جہنم ءَ چہ ترسوکاں، ماشاءاللہ، تا چمکار کاں شما درو اتکگ ات، ماشاءاللہ، کڑکیانی دپا دور دور تک جمع ات، اے مزنیں خوشی ءِ گپے، ماشاءاللہ، کہ شما وتی اے بزرگیں شپا، شما وتی اے مروچیگیں شپارا پائندہ دارگا ات، زندہ دارگا ات، اور اے شپے توکا شما ماشاءاللہ اللہ ءِ عبادت ءِ واسطہ وتارا جمع کتا۔ تو من شمئے درسانی یک پہ یک شکر گزاروں۔ فرداً فرداً انفراداً من درسانی شکر گزاروں۔ خاص کر میں جو متعلقین مانی شکر گزاروں، واجہ نواز جان، میں واجہ یوسف صاحب اور ایدگہ جو میں متعلقین، میں مسجد مقتدیہ، میں دے ہمسائگاں، میں معتکفین، میں سجیں ہرچی کہ دے مطلب اشیں کہ میں ہر جمعہ آؤک و گوشداروک و میں مطلب اشیں کہ مسجد آؤک درسانی من شکر گزاروں اور ما خاص کر شکر ادا کیں کہ مرچی شپے ایشی سجائینگ ءِ توکا الحمدللہ میں مسجد مردمانی، میں مخیر حضراتانی، میں معاونانی مزنیں ماشاءاللہ جہدی مزنیں آنی یک محبت ایش توکا شامل انت۔ اور آ کہ میں واسطہ محنتاں اودا آسے سرا اور اودا کنور و کار کنگا آیاں، آ کہ ایشی توکا حصہ زرتا، میں دعائیں کہ اللہ درسانا آباد بکن، خوشحال بکن، دعا بکن اللہ درسانا دنیا و آخرتا آباد بکن۔ عزیزان گرامی، مروچی شپ ختم قرآن بوتا۔ قرآن شریف مروچی ختم قرآن بوتا۔ منی جندے گوارزت حافظ محمد ہاشم صاحب، ماشاءاللہ، نو علم دین وانگائیں، کم پش کپتا۔ تو حضرت مولانا حافظ ہاشم صاحب ماشاءاللہ گزشتہ چند سال ایں کہ مارا ادا قرآن وانینگا انت، مارا سنائینگا انت۔ تو بہرحال اللہ ءِ مزنیں لک فضل و کرمی کہ مئے فیملی توکا الحمدللہ اللہ پاک ءَ حافظ بھی جوڑ کتا۔ این سعادت بزور بازو نیست، نبخشد خدای بخشندہ۔ اور مئے دعا انت کہ اللہ پاک مئے گو شمئے درسانی فیملی توکا حافظ قرآن جوڑ بکن، عالم دین جوڑ بکن، اللہ پاک قاری القراء جوڑ بکن، اللہ پاک دین خدمت گروک جوڑ بکن۔ اور ما واجہ عمر صاحب بھی شکر گزار ہوں کہ دیریں گوشتگتی کہ ما لازم ویڈیو بنانی، من گو شر ترا 27 شپا اجازت ہے، ماشاءاللہ ہمیشہ ویڈیو بنائینگا انت۔ تو ایشی ءَ چی دور دور تک مردمان تک یہ پیغام سر بیت، ورنہ منا زیادہ شوق نہیں ہمیں ویڈیو، ورنہ منا باز مردم یقین کا گوشی، خاص کر ایرانی مردم، واجہ تو تصویری چیا نہ کنے، ما لوٹاں تصویری تئی مطلب بیانا گوشداراں، بلے منا وتارا ذاتی طور پر شوق زیادہ نیست، بلے منا باز یعنی گوشتگتی، من گو ٹھیک ہے۔ تو دعا بکنے کہ مروچی شپا اللہ پاک شریں گپ منی زبان چی در بکنت اور آ گپ مئے گو شمئے درستانی واسطہ خیر ببنت۔ من ایک واقعہ یاد ات، یہ واقعہ چی بعد انشاءاللہ پدا مزید جو ما آیت ونت آنی انشاءاللہ تفسیر بیان کے۔ قرآن چی ہی؟ قرآن چی ہی، دین چی ہی؟ یقین کن باز روح افزا، رمضان روح افزا دپا نشتا، روح پروریں یعنی کہ واقعی، ایمان افروزیں واقعی۔ ہر چیز تو زیادہ کنے قدرتا دپا کیت۔ انو روح افزا دپا۔ چہ ہر روز، ہر روز مغرب ہمیں روح افزا منی دیما ہے۔ تو ظاہر دپا کیت۔ تو بھئی مولانا اشرف علی تھانوی رحمت اللہ علیہ چونے وشیں واقعی لکھتا۔ گوشی امریکہ ءَ یک فلم انڈسٹری آرا، فلمی کمپنی آرا، مطلب اشیں کہ یک شوقی چست بوت کہ ما نماز یک فلمی فلمائنی اور نماز یک فلمی دنیا دیما کاری۔ تو بچار کجا بھی فلم کہ بنائینگ باں گڑا شریں، مطلب اشیں کہ ہما جو بہترین چیز ہماہاں لوٹائیننت۔ شریں وانوک، شریں اداکار، شریں مطلب اشیں کہ ہما کارانی کنوک و زانوک، تو اشاں چون کت؟ یعنی عربستان چی، سعودی عرب چی، عرب کنٹری چی، اشاں یک مؤذنی لوٹائینت، بلکہ ساری اشانی مختلف انٹرویو بوتا، نو ہما کہ کامیاب قرار دیت بوت، ہمارا اشاں راہ دات۔ اور شریں قاری اور چیزی مردم مقتدی آئی گوما کہ یعنی بروئے شما اودا شمارا صرف فلم شوٹنگ کنگی انت۔ باز وشیں روح پروریں واقعہ ہے۔ گڑا ای چمداں چی ہما فلم انڈسٹری خرچہ سرا روانت ہمودا۔ ای کہ روانت اودا، گڑا ہما شوٹنگ شروع بیت، گڑا مؤذن بانگ دنت۔ مؤذن انچیں دلبریں بانگے دنت، انچیں خوش الہانیں بانگے دنت کہ آئی بانگ توکا یک عجبیں سروری مان بیت، یک عجبیں مزہ آئی بانگ توکا مان بیت۔ سمجھتے نا؟ باز وشیں خوبصورتیں آوازے گما بانگ دنت۔ تو اشیا چی بعد پدا نماز بیت، ہما قاری صاحب بھی بہترین، مطلب اشیں کہ قرات کنوکی دیما بیت اور اقامت کنوک اقامت کنتے اور مقتدی اوشتنتے اور باقاعدہ فلم شوٹنگ کنگ بیت۔ فلم کہ شوٹنگ کنگ بیت، فلم شوٹنگ کہ خلاص بیت، کامیاب بیت باقاعدہ ای شوٹ، اور بالکل مکمل طور پر مطلب اشیں کہ اوشی زبردست ہیں۔ بلے اشیا چی بعد ہمیں جو مالک ات فلم کمپنی ہے، اشیا نشت و فکر کت، پوری زندگی من انچو کمائنت۔ اے درو ما ہمیں کمائنگ ءِ واسطہ اے سب کچھ کنگا ہوں۔ چیا ما لوٹی منا سکون برسی، آرام برسی، راحت برسی۔ من انچو جو دولت کمائنگا ہوں یا اے سجی کارا کنگا ہوں، بری یکے شوٹنگ، بری ناچ والانی، بری گانا والانی، بری یکے شوٹنگ، بری یک چیزی ما کنگایا، بری یک فلمی بنگائیں۔ تو بہرحال اشیا سوچت کہ ای بانگ و ای نماز و ای ادا و ای چیزاں منارا دگہ اثری دات۔ اور باقاعدہ یعنی مولوی صاحب گوما اشانی گو ملاقات کن کہ ممائیں کہ شمے بانگ و شمے ای نماز کہ من شوٹ کتا، من وتی قابو چی ڈنوں۔ من عجب یک سکونی ملتا، من عجب یک راحتی ملتا، من عجب یک بلائیں یک خوشحالی توکا ہوں۔ گڑا قاری صاحب گوشی، میں قرآن بھی ہمیں گپا جنت، الا بذکر اللہ تطمئن القلوب۔ اگر دلانی اطمینان لوٹے، دلانی سکون لوٹے، زرے توکا نہیں، سہرے توکا نہیں، جائیدادے توکا نہیں، گاڑی و ماڑیانی توکا نہیں، اے دنیا عیش و عشرت توکا نہیں، حتیٰ کہ تئی بادشاہت و اے چیزانی توکا نہیں۔ اللہ سکون ایر کتا صرف اور صرف وتی یادے توکا، وتی ذکرے توکا۔ گوشی گڑا بس من شمے لینا آگ لوٹی، باقاعدہ مرد ایمان کاری، کلمہ وانیت اور وتی فلم و اے چیزاں یلہ دنت، گوشہ نشینی اختیار کنت۔ ہمائی مردم کہاں گوشی چی فائدہ بوتی مسلمان بوگے؟ سب کچھ تو ختم کت، تئی پوری نام شہرت ختم بو۔ گوشی شمارا چی معلوم ہے؟ آ خوشی کہ منی دلے توکائیں، آ گلی کہ منی دلے توکائیں، آ اطمینانی کہ منی دلے توکائیں، پوری دنیا ٹکر جنگا من تیار ہوں۔ تو منی عزیزاں، مارا شمارا مسلمانانا اللہ پاکا ماتے کٹا ہمیں سکون نصیب کتا۔ من و تو زندگی توکا الحمدللہ اگر وتی اسلام بدارا، وتی دینا بدارا، من تو یقیناً سکون توکا آیا۔ لیکن اگر دینا چی دور روے، ظاہر ہے کہ پدا سکون خراب بیت۔ ورنہ اے ڈنی ملکانی توکا جو بلائیں بلائیں سیٹھ ہیں، یقین کہیں خودکشی کننت۔ و باقاعدہ اشانی ہما ادارہ نمبر کے فون کنن، بھائی بیا فلان تاریخ تی خودکشی نمبر انت۔ باقاعدہ یعنی ہمیں پیمیشانی زندگی۔ چہ سکون نگندہ وتی توکا، باوجود مال، دنیا، دولت سکون نگندگا ہے۔ تو سکون اللہ پاکا ترا ہمیں جاگہ داتا، دین توکا، اسلام توکا۔ تو الحمدللہ مروچی ختم قرآن بوتا، یقین کا قرآن گوشدارک، قرآن گوشا کپیتی یک بلائیں سعادتی۔ یہ قرآن کوئی معمولی کتابی نہیں۔ قرآن بلائیں عظیمی کتابی، بلائیں عظیمی کتابی کہ قرآن وت چیلنج دات۔ کیرا چیلنج دات؟ ہما مردمانا جو فصیح و بلیغی مردم اتاں، ہما مردم کہ آہاں دگرانا بے نہ کو، گوشی شما مئے دیما گنگ ات، شما گپ جند نزانت، شمئے کرا فصاحت نی، بلاغت نی، شمئے توکا شاعری نی، ادیبی نیست، شما ادیب نہ، شاعر نہ، شما گپ کجا زانت؟ تو آہاں وتارا مزنیں ابر زانت، وتارا گپ زانت، وتارا شاعر و ادیب سمجھت۔ لیکن وقتی کہ قرآن نازل بوت، تو یقین کا ہمیشانی جنداں گوشت کہ ای بشری قول نہیں، ای انسانی قول نہیں۔ لیکن جاہل اتاں ہمینچو سخت خطرناک کہ باوجود زانتے کہ انسانی قول نہیں، ای اللہ نیمگا چہ پیداک انت۔ پدا بھی وتی جہالت، وتی بت پرستی، وتی بتانی دیمے جکگی شیلا نہ دات۔ سبحان اللہ، قرآن گوشگا انت، ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا فأتوا بسورة من مثله۔ اگر شمارا شکی قرآن سرا، شمارا اگر اچ وڑیں شک و شبہ و گنجائشی است شمارا ای قرآن متعلقہ، کہ آ چیزے کہ من اللہ نازل کو وتی بندہ سرا، محمد رسول اللہ سرا، اگر شمارا شکی کہ محمد چہ وتی نیمگا بنائینیت، تو ٹھیک ہے، آ بھی انسانی، تو بھی انسانی ہے۔ اور آئی وانگ ءِ ہچ جاگہ ثبوت نہیں کہ کجام مدرسہ یا کجام اسکول یا کجام کالج یا کجام یونیورسٹی یا کجام ملک یا کجام جاگہ شتگ و تعلیم حاصل کتا۔ بالکل منی نبی امی، دنیا بھی زانتا کہ نبی امی، یعنی کسی کرا نہ ونتگی۔ تو چیلنج شمارا، بیارے یک سورتی، اگر گوں شما نبی توار بکنے وتی مددگاراں، توار بکنے ہمانا کہ شمارا ہیلپ بکناں، توار بکنے ہمانا کہ شمئے مددگار ببنت، بیائے شما ای قرآن مقابلہ صرف یک سورتی جوڑ کنت۔ قرآن چیلنج دات۔ یہ دشمن اتاں، باید ایشاں چیلنج قبول کتی، بگوشتے ٹھیک ہے، بلے آن زانت کہ قرآن مقابلہ اچی ما آورت نہ کنیں۔ ما بیاریں الٹا ما رسوا بیں، ما بیاریں الٹا ما بدنام بیں۔ اے چاں زانت کہ دست میں چست انت۔ تو اللہ پاک فرمائینگا انت، اگر تو کت نہ کنے وتی مددگاراں لوٹائین، بلے اگر گندے تو کت نہ کو، اور من اللہ چیلنج ہے کہ تو کت نہ کنے، فَإِن لَمْ تَفْعَلُوا وَلَن تَفْعَلُوا فَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ أُعِدَّتْ لِلْكَافِرِينَ۔ گڑا تیار بہ بے ہما آسے واسطہ کہ آسے ایندھن انسان و سنگ جوڑ بنت۔ سنگ چیے واسطہ کہ ہما سنگ کہ اللہ ای مخلوقی، ہما سنگ کہ اللہ را شعور بھی داتا، منی وتی نزا سنگ بے شعوری، منی وتی نزدیکا کوہ بے شعوری، کوہ گپ جت نہ کن، ہبر کت نہ کن، سنگ گپ جت نہ کن، ہبر کت نہ کن، لیکن منی وتی نزدیکا، اللہ نزدیکا نہ، اللہ پاک فرمانی، منا چی سنگ تک ترساں، کوہ تک منا چی ترسنت۔ قرآن توکا اللہ پاک فرمائی، اگر ای قرآن ءَ را من کوہ سرا نازل کتیں، ای کوہ بھی لرزتگا، تھکتگا، تش تش بوتگا، چہ من اللہ ترسا چی۔ لو انزلنا هذا القرآن على جبل، اللہ پاک فرمانی، اگر ای قرآن ءَ را من کوہ سرا نازل بکتیں، لرأيته خاشعا متصدعا من خشية الله۔ گڑا من اللہ ءِ ترسا چی اے کوہ لرزتگا، تش تش بوتگا، تل تل بوتگا، اے کوہ یعنی کہ جلان بتگت، اے کوہ وتارا داشت کت نہ کتگت چہ من اللہ ءِ ترسا چی۔ تو اللہ پاک قرآن ءِ توکا سنگ و کوہانی بھی ترسا بیان کنگا انت۔ وقتی کہ اللہ پاک ءَ سورہ بقرہ ءِ توکا گوک ءِ قصہ بیان کت کہ حضرت موسیٰ علیہ السلام ءِ دورا، مختصراً، حضرت موسیٰ علیہ السلام ءِ دورا وقتی کہ مردے کشگ بو، قاتل گندگ نہ بوت، یہ اتکا حضرت موسیٰ علیہ السلام ءِ کرا، اے موسیٰ، تو گوشے من نبی اللہ ہوں، تو گوشے من موسیٰ کلیم اللہ ہوں، تو گوشے کہ من پیغمبر اولو العزم، بیا مئے مسئلہ حل کن کہ مئے مردمی کشگ بوتا، شی قاتل کے انت؟ اللہ را جست کن۔ تو نبی گڑا تی اللہ ترا بیان کت، گوشت کو۔ یعنی موسیٰ را چیلنج دات۔ تو اللہ پاک فرمانی، وَإِذْ قَالَ مُوسَىٰ لِقَوْمِهِ إِنَّ اللَّهَ يَأْمُرُكُمْ أَن تَذْبَحُوا بَقَرَةً۔ موسیٰ اللہ ءِ کرا ڈائریکٹ لین زرت، اللہ ءِ کرا تعلقات، اللہ ءِ کرا دعا، اللہ ءِ گوما رابطہ، اللہ جواب دا، موسیٰ وتی قوما را بگو یک گوکی بکشت۔ ان اللہ یأمرکم ان تذبحوا بقرہ، گوکی بکشت۔ گوک ءِ گوشتا گوں مردگ ءِ گوشتا ٹچ کنے، مردگ زندگ بی، وت گوشی من کے کشتا۔ سبحان اللہ بکنت، گڑا شتر مزہ کیت۔ گڑا ای ظالم چے گو بنی اسرائیلیا؟ قالوا اتتخذنا ہزوا، موسیٰ تو مئے گوما مذاق کنے، کدی مرتگیں گوک، کدی مردگیں مردمی زندگ کا؟ بچار اتشانی فلسفہ۔ گوکا تو وت گوشے بکش، گوک مو، مردم و ساری کشتگیش، مردگ چون مردگارا زندگ کن؟ بچار وتی عقلی چلائیں۔ لیکن اللہ گوشگا کہ بکن ما ہمیں وڑا زندگی کی، اللہ گپا، پیغمبر گپا نزورگا۔ بدبختی بچار۔ موسیٰ علیہ السلام فرمائے، قال اعوذ باللہ ان اکون من الجاہلین، اللہ پناہ کہ من جاہلیں کار بکیں، اللہ پشتا دروگ ببندی۔ اللہ پشتا من دروگ بندی؟ من گوشی اللہ گوشتا، پہ تو گوشے تو موسیٰ مذاق چیا کنے؟ مذاق مطلب تو یک عام مردمی ار گوشے مذاق، بلے تئی اگر برابری مردمی تو ڈائریکٹ گوشے دروگ چیا بندے مثلاً۔ ظاہر گپ ہما ہے، موسیٰ را چو گوشتے نہ کو، بلے گوشی تو مذاق چیا کنے؟ موسیٰ علیہ السلام فرمائے، من مذاق و نہ، گڑا نوں وتی عقل چلائے۔ گوشتی موسیٰ، گڑا وتی اللہ را جست کن۔ قالوا ادع لنا ربك يبين لنا ما هي، چون گوکی بی بی؟ قال انه يقول انها بقرة لا فارض ولا بكر۔ گوک نہ سک پیر بی بی، نہ سک کسان بی بی، عوان بین ذلك، درمیانہ گوکی بی بی۔ برو بکنت، گوکا بکشت، فافعلوا ما تؤمرون۔ بلے جاہلا گوں صد کائیگرا نان وارتا۔ گڑا پدا جستی کو، موسیٰ اللہ را جست کن کہ گوک چے رنگی بی بیت۔ قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها، رنگ چی بی بیت؟ پدا اللہ نیمگا جواب ات، قال انه يقول انها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين۔ زردیں رنگی بی بی، زردچکی بی بی، گندوکانا سک وش بی لگیت۔ پدا گوشی موسیٰ چوشیں گوک و بازیں، تو اللہ را جست کن انگا مارا دگہ نشانی بگوشی گوں۔ اللہ نیمگا چی پدا جواب ات، اشانا بگو، آ گوک انچینی بی بی، لا ذلول تثير الارض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها۔ نہ آئی آپ کشتا، نہ آئی زمین ننگار داتا، ہچ کاری نہ کتا۔ آ گوک بالکل یعنی کہ یعنی کہ ہچ وڑا کار کتگی نی نہیں، کار کس نہ پرماتا، ہچ داگی مان مبی، یک دانگی داگی بھی مان مبی۔ گوشی، موسیٰ، نوں تو پہ حق ئے، نوں تو پہ راہ ئے۔ نوں گڑا مئی گوکا درگیجاں۔ بلے پدا انشاءاللہ ای گوشت۔ گوشتے، انشاءاللہ مئی گوکا درگیجاں۔ انشاءاللہ وجہ چہ اللہ پاک اشانا بچاریت۔ ورنہ کہ انگا سوال کتے، اللہ مزید مشکل کتگ ات۔ نوں اشاں ہمے گوکارا آورت، گوکارا کشت، گوکے گوشتارا گوں مردگا جا، مردگ زندگ بو، گوشتی، منا منی برازتکا کشتا۔ ابا تو چیا کشتا؟ ترا چیا کشتگی؟ لوٹتگی رشتہ من نداتا، اچی یعنی کہ بیکاری بوتا، منا دوست نبوتا شی عادت، من نداتا سانگ، منا جنکیا سانگی لوٹتا، من نداتا، منا کشتگی۔ او ما مالداری، او منا پشتا چمی جنکا دیم they, کس نی، آئی گو بلی ما عیش کئی۔ نوں مطلب اشیں کہ ساریا ہمے قاتل وت ہر رو موسیٰ کرا کہ موسیٰ کے کشتا، موسیٰ مارا قاتل بزاں، آئی زاں کہ موسیٰ وتی دلا گوشتی درگیت کو نہ کنت، بلے گپ منی صبرا بیت۔ نوں وقتی کہ آ گرگ بو، نوں ملامت بوت، تو اللہ پاک فرمائنیت، اللہ پاک ای واقعہ چی بعد فرمائنیت کہ شمئے نوں کارم بچار، وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنْتُمْ تَكْتُمُونَ، کہ شما گوک مردارا کشت اور شما توکا قاتل موجود ات، بلے انگا شما اتکو پہ پٹگا۔ لیکن اللہ پاک فرمانی، ای بلائیں واقعہ گندگا چی پد نوں شما بوشے ای وڑیں بلائیں واقعہ مردم بگندی، باید نہ کہ ایمان بیاری؟ یک مردگیں گوکی، مردگیں انسان یا آئی ذریعہ زندگ بہ بی، قاتل وتی بگوشی، باید نہ کہ یہ حضرت موسیٰ منوک بہ بنت۔ لیکن اللہ پاک چی فرمائنت؟ منی اصل موضوع ہمیں آیت کہ جو انو من گوشگ لوٹگا ہوں کہ بچار سنگارا شعور است، کوارا شعور است، لیکن انسان وتارا وقتی کہ بے شعور کنت، وتارا وقتی کہ یل چر کنت، وتارا غیر ذمہ دار کنت، گڑا یکدم غیر ذمہ دار جوڑ بیت۔ گڑا بانگے توار آئی گوشا پورا توکشے زن سرپ ماں۔ گڑا پدا نماز ٹیم میں آرا ہچ واک نہ کنت۔ گڑا پدا رمضان بابرکتیں ماہ کے آئی دپ سرگا بچی کنگا، ما بھئی منا میدہ، ما پان ورگا، منا میدہ، منا میدہ بیماری گتا۔ سمجھ نا، میدہ تھی مردارا۔ ورگا سیر نہ کن، برابر ہر چیزا، بس رمضان شر میدہ گیت۔ تو ہمیشہ اللہ حکماں سجینا پروشیت، نہ زکاتی داں، نہ حجی رو، نہ دگہ اللہ دگہ احکام پورا کنت۔ بس اللہ پاک چی فرمائنیت؟ ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون۔ او انسان، شمے دل چہ سنگا چی خطرناک تر انت، سنگا چی شمے دل ڈڈ تر انت، سنگ انگا شتر انت۔ وإن من الحجارة لما يتفجر منه الأنهار، انچیں سنگ است آئی چی جو در کیت، آپ در کیت۔ انچیں سنگ استیں کہ ترکی چہ اللہ ترسا چی۔ انچیں سنگ استیں کوہ چی لیٹ گری، زمین کے چہ اللہ ترسا چی لیٹ گری، اللہ پاک فرمائے لگا ہے۔ اللہ ترسا چی سنگ لیٹ گران کا کے زمین۔ اللہ پاک فرمانی سنگارا بھی چہ من اللہ ترسیت۔ تو قیامت تا اللہ پاک ہما سنگانا جہنم توکا دور دنت کہ ہندوانی بت بنتگ انت، اشانی پجاری بنتگ انت۔ ہر سنگ نہ، ہما سنگ کہ ہندوانی بت بنتگ انت۔ اشان شتا پدا ہمے بتے دیما پجاری کتا، سجدہ کتا، بتے دیما لوٹتا، بتے دیما طلب کتا، ای وڑی سنگ قیامت جہنما رو۔ اور ہما کوہ ہم قیامت جہنما رو کہ تو روے آ کوہ طواف کنے۔ آ کوہ چی کنے؟ طواف کنے۔ پاداں شپات کن کہ چمپل پاداں مکن کہ تو روگا کجا؟ بادشاہ سرا۔ انو یک روچی سے گو کے کیا رگو، تازہ تازہ ویڈیوی۔ سے گو گو چونے چونے گوک۔ ہر یک گوکی تو گندے تی دپ آپ داں، یقین کن۔ بلائیں گوک۔ کم از کم 2.5 لکھ، 3 لکھ کے، یعنی یک گوکی ات، دگہ گوکی 2 لکھ، 1.5 لکھ، انچو یعنی گوکی ات۔ سمجھتے نا؟ یعنی ای گوک نبوتا، نبوتا 6-7 لکھ کے گوک اتنت۔ کماشیں مرد سیں، ہر یک کر گوک گون انت۔ کجا چی پیدا کے؟ سر دشت، دشتا چی۔ 20 رمضان ما درت کوں، 25 رمضان نو تربت ایریا نو گوشی، ایشاں کجا تو برگا؟ گوشی، من ایشاں بادشاہ سرا برگا ہوں۔ بادشاہ زانت؟ کوہ مراد نام بادشاہ ہیں۔ بادشاہ سرا ای 8 لکی گوکا می غریب برگاں، گندگا چی تو زانے غریبی۔ ای ویڈیو موتی مدرسہ خاموشی سر رادا بچارت۔ یک منی یعنی کہ سکیں مخیری و سکیں منی مطلب شے کہ منی یعنی تو بسمجھ کہ، یعنی کہ بے انتہا چاہنے والا۔ منا گوشی، من و سمجھتا زنی گوکا تئی ختم قرآن آرگا، وہ شر بادشاہ ریلا دم منا دا۔ بادشاہ ریلا دم منا دا۔ من گوشتا بلکہ تئی ختم قرآن، اللہ ختم قرآن مارا بہترین گوکے دا، اللہ وتی نیکی مردمان آباد بک، بشے آمین۔ لیکن اشی گوک کجا شتن؟ بادشاہ سرا۔ تو منی عزیز، چوشیں بارے چچو گوک پہ بادشاہ سرا روت۔ چچو گوک۔ اور عجیب، یعنی انسان حیران ات۔ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آورتگیں دین ای پیما تمسخر و مذاق، ای پیما مسخرہ تو کدی بھی نہ اشکتا۔ یک نیمگا گوشی ما مسلمانی ہوں، یک نیمگا گوشی ما پکا مسلمانی ہوں، دومی نیمگا تو آئی کردا بچار، کارا بچار، نماز گما جن و گندا کو، نماز سرا شدید نفرت انت۔ اگر اشی یک مردمی نماز بکا تو توار گوشی تو ای پیم بکتیں، آ پیم بکتیں، چو بکتیں، ای بکتیں، بلے نماز مکتیں تو میں پونز برتا۔ قسم ہمیں لفظاں گوشنت۔ تو میں پونز برتا۔ گو نماز کنگا، یعنی نماز گوما اشانی جن و گندا کو انت۔ حالانکہ آ کجام اسلام انت؟ ای گپا ما وتارا ہم شمارا ہم گوشگا ہوں۔ او منی ہما عزیزاں، او منی ہما دوستاں کہ آ نماز سستی کنن، آ کجام اسلام انت کہ آ بی نماز مطلب شیں کہ درد دوا انت؟ واللہ خدا قسم چوشیں اسلام قرآن و حدیث ارمان نیست کہ نماز مکاں اور تو مسلمانی ہے، نماز مکاں اور تو پر امید ہے، نماز مکاں اور تو مکمل اس طرح موری ما گوشا نوا، نماز مکاں، نماز ڈلک چار بکاں اور ترا پرواہی نیست۔ وقت و زمانہ مردماں ہر وڑیں گناہ کتا، شراب وارتا بلے نماز کتا، بدکاری کتا بلے نماز کتا، دزی کتا بلے نماز کتا، ڈاکہ جتا بلے نماز کتا۔ آ زانتا ہرچی کنے، ہر گناہ اگر کنے، اول و مکہ اگر گناہ کنے، تر گناہ چی داروک پدا می نماز انت۔ ان الصلاة تنہی عن الفحشاء والمنکر۔ آ زانتا کہ میں آخری سہارا ہمیں نمازیں، میں سب کچھ ہمیں نمازیں، لہذا نماز گما کوئی سمجھوتا یعنی کہ نہ کنگے بوتی نہ کن۔ اللہ رسول فرمائیں، الفرق بین الاسلام والکفر ترک الصلاة۔ اسلام و کفر درمیان فرق کنوک جند و نماز انت۔ سمجھتے نا؟ آئی فرق کنوک نماز انت۔ وقتی قیامت تا قبر توکا جست کنگ، جہنم جست کنگ بیت کہ شما چی کنگا جہنم؟ ما سلککم فی سقر۔ وقتی کہ جست کنگ بیت، یعنی مردمانا کہ شما جہنم چی آتکگت، بگوشے وتی اقرار بکنے کہ چے شما جہنمی بوتت، اچے جواب دیا، قالوا لم نک من المصلین، کہ ما نماز نہ کتا۔ تو منی عزیز، نماز نہ کنگ خطرناکیں گناہی۔ نماز نہ کنگ یک شدیدیں گناہی۔ واللہ کہ نماز نہ کنوکیں مردم وتی محاسبہ بکنن۔ آخر پرچہ تو نماز نہ کنے؟ تر کجام دلیل ثبوت ملتا کہ تو نماز نہ کنے؟ کجام یک ضعیفیں، ضعیف وتی جاگہ، موضوعی حدیثی تو پیش دار، من گڑتیں حدیثی تو پیش دار، خود ساختیں حدیثی تو پیش دار۔ ہما حدیث کہ مخلوقاں جوڑینتگاں، مردماں جوڑینتگاں، واجہ پشتا دروگش بستا، حالانکہ واجہ فرمائنتا، من کذب علی متعمدا فلیتبوأ مقعدہ من النار، کسی منی پشتا دروگ بندی آئی ٹکانہ جہنم انت۔ ہما ہم بھی چوشیں دروگیں حدیث جوڑ نہ کتا کہ واجہ گوشتا نماز مکنے شما روا انت۔ آہاں بھی ہمت نہ بوتا۔ یہ ہمت آہانی توکا بھی پیداک نہ بوتا کہ یہ گپا جت بکنت۔ لیکن منی عزیز، ما شما وت بگوشنے آیا معاشرے توکا ما شما درو زندگاں گونا، ما شما درو ہمیں لانچا سوارا۔ دومی مثال، ما شما کوچا سوارا روگاں، برے اورماڑا چچو مردم نماز کا، چچو ہوٹل پتری۔ چچو مردم نماز ء رو مسیت ء، چچو ہوٹل ء پتریت۔ یقین بکن، آ کہ نماز ء رونت آنی تعداد دو یا زیادہ زیادہ سے۔ اے کہ ہوٹل ء پتراں پوریں بس ہوٹل ء پتریت۔ ہمے پیما من تو وتی لوگاں کش و کراں بچارا چچو نمازی چچو بے نماز۔ انو کہ رمضان شریف اختتام بی نو تو فجر ءَ بیا مسیتانی عالم بچار۔ رمضان ءِ ماہ ات مسجد آباد اتنت۔ رمضان ءَ چہ بعد بقول علامہ اقبال، مسجدیں مرثیہ خواہیں کہ نمازی نہ رہے، یعنی وہ صاحب اوصاف حجازی نہ رہے۔ پرچا آخری وڑ بیت؟ چی وجہ چو بیت؟ مسجد پرچا گریوگا کاینت؟ چی واسطہ ای مسجد فریاد کناں؟ کجا شتاں ای نمازی؟ آیا یکی ماہ رمضان خاطرا تو نمازی اتے؟ اللہ حکم صرف رمضان تئی نیمگا متوجہ یا نا؟ آیا ای پوری سال ترا نماز کنگیا؟ آیا تئی نبی کہ معراج شو، نبی را معراج تحفہ ملے، پنجا نماز تحفہ، آیا صرف رمضان وانگے واسطہ؟ سوالیہ نشان۔ اے رمضان واسطہ ات؟ سوال پیداک نہ بیت۔ اے وہ پورے زندگی واسطہ ات۔ صحابہ گل بوتنت، خوش بوتنت، مارا اللہ نو خزانہ ادا لوٹگ، یعنی نماز۔ مارا اللہ لوٹگ واسطہ بہترین یک بہانہ ای دات، داخانہ ای دات، مارا طریقہ ای دات، مارا سوج ای داتی۔ اللہ تئی شکر کہ تو مارا نماز وڑی نعمت عطا کت۔ خدا ءِ قسم، مرچی شپ اگر من تو تہیہ کو کہ من نماز یل نہ دیاں، ای شپ بدتی رائگان نہ شت۔ ای تئی لیلۃ القدر نقد بوت۔ انشاءاللہ ای تئی فائدہ توکا بوت۔ ہرچی کنے، من نوشی بکن ہرچی، ہرچی کنے بکن، بلے نماز یلا مدے۔ نماز گوما کدی دشمنی مکن۔ نماز گوما کدی غلط چاری نہ کنے منی عزیز۔ کہ ہما جاگہ گوشی انسان مار چھوٹے چھوٹے اونڈے دپا راست بی، من تو مارا نماز منی تی اونڈ انت۔ لہذا ای اونڈے گوما دغا نہ کنت۔ نماز گوما وفاداری۔ انشاءاللہ کوشش کنت، نماز پابندی کنت، مسجد آباد کنت۔ الحمدللہ اگر ای گپے سرا بچار ای وشیں شپیاں من تو ختم قرآن شپا وعدہ کتا، وتی چکانا نماز پابند کنت۔ حضرت ابراہیم آرا بچار، ابراہیم آرا قرآن جست کنگا، ابراہیم تو وتی جنین ہاجر کے کسانی نیا، ای گونڈیں تبلا را پرچا برت یک انچین جاگہیا، بواد غیر ذی زرع، کہ اودا کشت و کشار تک نیستت۔ اودا ہچ کار نہ رست، تو اودا پرچا برت؟ گوشی، یا اللہ، لیقیموا الصلاۃ، کہ منی چک نمازی بباں۔ من تئی لوگے کرا برت، بیت اللہ کرا برت، تاکہ ہمائی اثرا، بیت اللہ وجہا، مسجد کشا، اللہ تئی لوگے کشا، من وتی چکانا برت آباد کت، تاکہ منی چک نمازی بباں۔ تو منی عزیز، گونڈیں گپے نہیں۔ تو اللہ چون مدد کت؟ ہمیں ننکیں چکے پادے پونزا چی اللہ یک آپی درکو، آ آپ نام آب زمزم، 5000 سال مرچی آپ آرا، مروچی بیا آپ، معجزہ انت تو آپ، چاتے توکا پوری دنیا ہرا سیراب کنگا انت۔ مروچی بھی تو برو، آ آپانی ٹینکانی ٹینک روگاں خرچ بوگا انت، چچو آپ دراہگا انت۔ ماہرین نشتہ وتی سرگانا چو داشتہ، ای چونیں آپے کہ ای ختم بھی نبی، اشی تام تک بھی یک روچے چینج نہ بوگا انت۔ اور ای آپ انچیں آپے ورے گژنا با تو نہ ہم بارت۔ اشی توکا اللہ شفا مان کتا۔ ای آپ تئی معجزہ انت منی عزیز، اسلام حقانیت انت، دین حقانیت انت۔ اور ای آپ تئی مطلب اشیں کہ نبی محمد صلی اللہ علیہ وسلم، مطلب اشیں کہ ہما حق و سچ بوگے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا ہمیں مطلب اشیں کہ وحی ذریعہ چی ہمیں چاتارا، یعنی کہ پدا دوبارہ مردمانی واسطہ کامیاب کت منی عزیزاں۔ تو گوشگے مقصد ہمیش انت کہ اللہ منا و ترا انچیں یک دینی داتا، یک انچیں یک طریقے داتا۔ یقین بکا، ان هذا القرآن یهدی للتی هی اقوم۔ ہر کسا گندے قرآن آرا زرت، قرآن آرا سیدھے راہ راہشونی کنت۔ قرآن آرا رنگ راہی نیلیت، قرآن آرا غلطی نیلیت، تو قرآن ترا سیدھے راہ راہشونی کنت۔ تو مرچی قرآن موجود انت۔ مئے ذگری برادری بھی گوشی کہ من قرآن منی۔ قرآن تو چمروکے۔ قرآن ترا من منی۔ یعنی ما اللہ قسم ورگاں ای گپا جیں کہ منا گوں ذگریاں کوئی نفرت نیست۔ منا اشانی گوں کوئی عداوت نیست۔ منا اشانی گوں کوئی یعنی کہ ہچ وڑے یعنی کہ ہچ چیز یک کلدارے منی و آن درمیان دگہ جنگی و جدلی نیست۔ صرف اور صرف ہمیں نیت ہم اشان گوشگ لوٹیں، خدا را وتی قیامت آباد کنت۔ قیامت ءَ وتی برباد مکنت۔ اے چونیں گپے کہ حضرت محمد صلی اللہ علیہ وسلم ءَ چہ بعد دگہ نبی کیت؟ اے چونیں گپے؟ اے کجے فلسفہ انت؟ قرآن سورہ احزاب ءِ تو گوشگا انت، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین، کہ محمد تو مردینانی تو کسی پت نئے۔ او محمد، ترا مردینی چک من زندگ و حیاتی ندا کہ مزن ببنت و جوان ببنت، سر و سور و جوانی سر ببنت، من ترا ندات۔ تو منی رسول ئے اور تو خاتم النبیین ئے، ترا چہ بعد ہچ وڑا نبی نیت۔ اللہ رسول تشریح کو، انا خاتم النبیین لا نبی بعدی، من خاتم النبیین و منا چہ بعد ہچ نبی نیت۔ تو ایشانی معراج نامہ ءِ توکا لکھتا، ساری ابھی من گوشتا، بلے ہو سکتا ہے کہ اے گپا چہ ایشان اثری بکپی، چہ اے بھی گوش دارنت، اے بیانا گوش دارنت۔ سمجھتے ہیں نا؟ زا ما ہم دیاں، بلے گوش داراں۔ آ زائے کہ تئی ہدایت سبب بنی، لک زا بدے، بلے ہدایت توکا بیا۔ قربان آ زا، بدے زا، چونے زا دات کنے بدے، لیکن ہدایت توکا بیا۔ خدا را وتی دین سمجھگے کوشش بکن۔ چیا مرگا چی بعد ملائی قبرا گون تو نیک گون۔ مرگا چی بعد قیامت تا ہچ وڑا تی تر چانس پدا نہ رسی۔ قیامت تا تو گوشے کجے نور پاک کہ من نور پاک اودا منوک بوتو۔ تو بچار ایشانی ہر وقت چوگان چیز دگہ ہچ نہ گوشن، بس مہدی تعریف، مہدی تعریف۔ سمجھتے ہیں نا؟ اور باقاعدہ گوشاں، اہدی مہدی تو رحم کن، ذگرا تو میں قسمت کن، ذگر درجہ باز ہیں، پیغمبر میں مہدی، من نہ کہ پیغمبر مہدی ہے۔ تو باقاعدہ اشانی معراج نامہ توکا لکھتا، گوش دارے تی واقعہ۔ روزی در خاطر، یعنی حضرت محمد صلی اللہ علیہ وسلم گذشت۔ اے پدا پارسی لکھا۔ یک روچے حضرت محمد صلی اللہ علیہ وسلم دلا یک گپے پاد ات کہ نور اولین و آخرین و رسول رب العالمین منم، کہ مطلب اشی کہ رسول رب العالمین منو، آخری رسول منو۔ و بعد از من دگر پیغمبر در دنیا پیدا نخواهد شد۔ منا چہ بعد دگہ پیغمبر بالکل ہی پیدا نہ بیت۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم یعنی گپ جت، واقعی صحیح گپے کہ منا چہ بعد پیغمبر پیدا نہ بیت۔ و چون شب ہشتم و یوم آدینہ بود، جمعہ روچا شنبے شپ ات۔ وقتی کہ اے روچ و شپ ات، یعنی جمعہ روچ پدا ہمے شپ کہ کیتے، اے شپ کہ ات۔ و در طاعت باری تعالی شروع شد، حضرت محمد صلی اللہ علیہ وسلم عبادت شروع بو بیت اللہ توکا، عبادت کو اللہ۔ مہتر جبریل گفت، جبریل اتک حضرت محمد صلی اللہ علیہ وسلم کرا، یا محمد، فرمان الہی است۔ او محمد، اللہ منا را داتا، اللہ فرمان انت کہ ترا بسوئے سماوات خواہم برد کہ ترا ما آسمان ببری۔ ترا ما کجا ببری؟ آسمان ببری۔ شر گوش دارت۔ اور ما ہمیں امید گپا جنگاؤں کہ ہما حق پرستیں ذگری، ہما جو حق تلاش کنوکاں آہانی گوشا اے گپ بکپیت۔ ما اتکگوں کہ ترا بری، یعنی نو معراج واسطہ جبریل اتکا، جو حدیثانی توکا بخاری، مسلم، صحاح ستہ درساں حدیث موجود ہیں کہ جبریل اتک و اللہ رسول سینہ چک کو تو دلارا ششت گو زمزم آپا، براقا سوار کو۔ اے درسیں گپ ختم، صرف گوشی کہ محمد واسطہ جبریل ات، ترا لوٹگائیں اللہ۔ چے واسطہ لوٹگائیں؟ یعنی کیس بوتا تی سرا، مطلب ہمیشیں۔ کیس بوتا، گوش بدار گپا۔ کیس بوتا، چیا لوٹگائیں؟ تا بہ عرش اللہ العظیم تک ترا من ببری اللہ عرشا۔ السبب آن کہ ای وجہ، آن روز با یاران خود درمیان مسجد یک سخن بزرگ بہ درگاہ من و آن نور برگزیدہ را کہ دوست درگاہ من است بدانیت کہ تو آ روچی وتی دوستانی درمیان یک بلائیں گپے جتگ ات کہ ما آخری نبی منو، منا چی بعد دگہ ہچ وڑا نبی نیستیں۔ تو وتی دوستانی درمیان یک گپا را جتگ ات۔ اور نوں ما ترا یعنی برزا پمیشا براں کہ تو آ روچی ای گوشتگا کہ دیگر نور اول و آخر نخوانے، دگہ نیستیں۔ مگوشے کہ دگہ مطلب اشے کہ نبی منا چی بعد دگہ نبی کیتیں، نہ ما آخری نبی ہوں۔ ہمی سبب ترا لوٹائینگاں۔ و بدانے، تاکہ تو بدانے کہ نور اول و آخرین محبوب رب العالمین آخر زمان آن است کہ نور اولین و آخرین مہدی یعنی تو نئے، پمیشا ترا ما برگایت۔ و باز نور محمد بہ او گفت، وقتی کہ محمد صلی اللہ علیہ وسلم را جبریل سر کو اودا، کجا؟ عرشا۔ یعنی معلوم بود کہ مہدی ساری اللہ عرشا نشتگت۔ گوشدار، ساری اللہ عرشا نشتگت۔ ای پدا گوشن نا کہ نوری بود بہ عالم بالا رفت کہ اتکا ادا نوری بوتا پدا شتا برزا یعنی عرشا اللہ کشا نشتا۔ چون شتا؟ اے سجیں جہاز چو برزا چو رواں۔ اینا اشی زمین ٹھنک کتا۔ سمجھتا؟ پاگ انکیاس ڈنا کتا، بزاں روگی بوتا بارے کجا، پاگ کل کتا، قسم اشی واجہ۔ پاگار پٹتا، گوشی نو واجہ چمدا چی، یعنی زمین ٹھنک کتا شتا عرشا نشتا۔ یعنی عجیب فلسفہ۔ سمجھتے نا، گوش دارت۔ تو بہرحال کہ و با نور محمد با او گفت کہ تو احمدی یا محمد، ای افسوسناکیں گپے۔ تو یعنی کہ آئی جست کو میں پیغمبر آ را، تو منا بگوش کہ تو احمد ہے یا محمد ہے؟ تئی نام احمد ہے یا محمد ہے؟ گفت کہ من احمد نہ محمد، میں پیغمبر کو ما احمد و ما محمد نہ ہوں۔ سمجھتے نا؟ و نور محمدی و خاتم نبی توئی، میں پیغمبر کو کہ آخری نبی و نور محمد و درو تو ہے، من نہ ہوں۔ سمجھتے نا؟ پس نور محمدی گفت یا نبی اللہ، نو نور محمدی یعنی مہدی گوشت کہ یا نبی اللہ، حق تعالی بقطرہ عرق از پیشانی من چکانید، کہ اللہ منی پیشانی ایدن چی یک قطرہ ای، یعنی کہ دور دا و نور جمال از روح پاک تو آفریدہ منی پیشانی ہے، یعنی کہ ایدن چی اللہ ترا جوڑ کت۔ یعنی آ افضل بو، میں پیغمبر مفضول بوت، یعنی وتر شتری کت۔ اور گوشی کہ اشی چی بعد گوشی و رسول اللہ گفت، یا نور محمدی، مرا از نام شریف خود یک بدہ تا در دو جہان با شرف باشم۔ تو چون بکن تاکہ من دنیا توکا ہوں برائے کرم، سمجھتے ہیں، منا وتی نام استعمال کرنے کی اجازت بدے کہ من گوشی بلی من محمد ہوں، تاکہ منا بھی عزتی برسی گو۔ اے حال انت۔ قرآن نازل بو محمد سرا، اللہ محمد چچو جاگہ قسم وارت، اور اللہ گوشگائیں کہ محمد چی بعد دگہ نبی نے، اللہ گوشگائیں، اللہ پاک فرمائنگائیں، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ او منی نبی، دنیا ہارا بگوش، اگر شما گوشے کہ اللہ گوں شما محبت بکن، گڑا اول من محمد اتباع بکنت۔ محمد کی محبت دین حق کی شرط اول ہے، اسی میں ہو اگر خامی تو سب کچھ نامکمل ہے۔ محمد اتباع توکا دین انت۔ نو ای اتکا 1000 سال رند، 1000 سال رند، اور پورا گندگ جہاز ہائی جیک نہ با، انچو ہائی جیک کتا مدینہ را۔ باقاعدہ ہائی جیک کتا کہ بزاں ما مسلماناں، سمجھتے نا؟ اسلام گوما نہیں۔ اللہ، اللہ پاک فرمائنیت، ان الدین عند اللہ الاسلام ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منہ وهو فی الآخرۃ من الخاسرین۔ ما یعنی کہ ای سوگند وری، من بیان وتی نو پیچک لوٹی کہ زیادہ من نہ لوٹی کہ شمارا، باز شما نشتگت۔ پدا مطلب اشیں کہ تکہ شامی بی بی وقت بھی اجازت نہ دیے گئے، یک گپی شمار گوشی، شما برائے کرم من صرف ہمیں گپے جواب بدی گو، من چرچوں امید داری۔ تو انو برو ادا کوہ مراد، انو شپا رشیں لٹا بجا زمین نہ کپیت۔ انچوش انچو نہیں۔ نو ای کوہ مراد تو برو اعلان کن کہ کے قرآن وانگ زانت، قسم خدا اگر ارچی کہ دریت، دہاں، بیستاں، صداں، پنجاں، تو وہ کے قرآن وانگ زانت، ما آرا جست کناں قرآن توکا۔ مطلب اشیں کہ کجام بھی جاگہ ما تاک لیٹیناں کناں، جست کناں، جیسے کہ میں گوشم اچ چکیں گونڈیں حافظانا جست کناں، بلائیں بلائیں پروگرامانی توکا ما شما دیستا۔ اچ چکیں حافظاں۔ سمجھتے ہیں نا؟ انڈونیشیا یک حافظ ہستے، عمر 4 سال ہیں۔ قرآن ازبر یاد ہیں، بلے کہ نو کہ گوشنگ بھی گونڈوان وڑا گریچا گونڈو ہی نا۔ بلے قرآن حافظی، بلے گونڈوی وہی ہستے نا، 4 سال گونڈو نہ گروا۔ بالکل نانی چیزی بھی شیطانی کا انچو گریت کا گپ نہ بھی۔ وقتی قرآن وانگ لگی تو شمشی قربان بھی بھی۔ شیطانی لگی تو شا دمانی پر۔ یک روچی تی ماتے سجے ایک پروشتگن دری کتا پریجا چے پروشان تو۔ 4 سالی حافظی۔ نو تئی سجے نانا بگو بھئی کے حافظی؟ قسم اول منگوشی یکی پاد نے۔ مثلاً اگر پادے، مثلاً مثالی، خدا قسم لفظ لفظ غلطی کنت۔ آیت آیت غلطی کنت۔ تو اشانی صرف للہ ما فی السماوات گوش بدار، قسم خدا چم جہل بنت۔ تو اشانی الحمد وانا گوش بدار۔ اشان کہ جنازہ دات، لا الہ را چون وار، لا حالا، لا حالا، ابا لا حالا چی ہی؟ لفظ بھی لا الہ نا۔ من نوشان کہ ما لا حالا و چیزی نہیں، بلی تری ما اشی بارا گوشان۔ یکیشی تو کلمہ را خراب گوش۔ ارے کلمہ لا حالا کہ نہیں۔ خدا قسم ہے کہ کلمہ لا حالا نہیں۔ سمجھتے نا؟ کلمہ لا الہ۔ ما کہ گو ذگریانی جنازہ، مسلماناں ما اوشتت۔ اللہ قرآن توکا ترا منع کنگائیں کہ اللہ قرآن توکا صاف لفظاں گوشی، ما کان للنبی والمؤمنین ان یستغفروا للمشرکین۔ اللہ ترا منع کنگائیں، لیکن مرچی زمانے مسلمان گوشی، ما ہما کئی کہ منی دل گوشیت۔ میں وہی کروں گا جو میرا دل مجھ سے کروائے گا۔ ہمے وڑا مرچی مسلمان۔ میں شریں یک مردمی نام نگری، نو ایم پی اے بنے تا، میں جندہ دے مسئلہ مکن۔ باقاعدہ اعلان کت کہ بروت ہی جنازہ۔ اڑے تو عالمی ہے، تو عالمی ہے، تو سر بندرا نشتگ، تی نام نگری چہ ترسا۔ تو سرا نشتگے، تو عالم دینی ہے، تو ایم پی اے بنتگے، تو گوں فوجانو یک کے ہرچ وڑے، لیکن ترا ہچ زیب نہ داتی گپ کہ تو بگوشے کہ بروش جنازہ، نہ تو نہ ذگری ہے۔ ترا زنا معلوم نیت کہ اللہ قرآن منع کرگا انت۔ ترا معلوم نیت کہ اللہ قرآن گوشی چانی قبر سرا تک ماوش۔ اللہ وتی نبی ءِ جند ءِ ناکو ءِ قبر ءِ سر ءَ اوشتگ، نبی ءَ را منع کو، او منی نبی، وتی ناکو ءِ تک جنازہ نہ وانے۔ حضرت علی ءِ پت ات، حضرت علی ءَ گوشت چو کنڈکاں، ہما اللہ، ہما قرآن، ہما دین، مرچی ما بھی ترا ہمے پیما بالکل مسلمان نہ سمجھاں۔ چاہے تو روچی 100 برا بگو کہ من مسلمانی ہوں۔ تی مسلمانی ہمیشہ کہ تو نماز خلاف ہے۔ تی مسلمانی ہمیشہ کہ تو نماز خلاف بکواس کنے۔ تی مسلمانی ہمیشہ کہ تو گوں نماز جن و گندا کوئے۔ اور تئی جنازہ پدا مسلمان پوچھتا ہے، افسوس ہمیں مسلمان شمے سرا کہ شمے شی جنازہ استاد۔ افسوس ہے شمے سرا۔ ایشاں گتا مطلب چہ ضد بنائتا دین آرا۔ دین ضد نام نہ انت۔ اللہ پاک فرمانی، من بعد ما تبین لهم انهم اصحاب الجحیم۔ من شمارا گوشتا کہ ای کافر جہنمی انگت و روے مرگا چی بعد اشی واسطہ استغفار کرے، اللہ اشرا ببخش، اللہ اشرا جنت بدے، اللہ اشرا باغیں بہشتہ بدے، اللہ اشرا دوزا چی نجات۔ تو مسلمان ہے، ترا شرم بھی نیت۔ شرم مگر تم کو نہیں آتی۔ اینو مسلمان بختاور، ترا اللہ کے اجازت نہ دنت، اللہ رسول ترا اجازت نہ دنت۔ یہ چونیں طریقے کہ تو جوڑ کتا؟ اور آ واجہ اسپیکر گونی لا لا سمجھگا کہ من مزنیں کوئی کپ کتا۔ اللہ شان انچو، انچو شان اللہ پاک کتا کہ اینا قرآن ونت کننت۔ قسمیں آ جواب دا چیشاں، ایشی لا لا، جواب ایشاں الا اللہ۔ الا اللہ چی؟ الا اللہ۔ لفظ بھی الا اللہ، الا اللہ نبی۔ لیکن اللہ پچ گتا ہمیں خوبی۔ لہذا لا الہ، لا لا الا اللہ، ایشانی کار انت۔ بگو بیار قرآن بوان۔ دگہ چیلنج یلہ دے، دگہ مقابلہ یلہ دے، دگہ گپ و ہبراں یلہ دے۔ صرف تو بیا قرآن بوان۔ بیار وتی مقابلہ مردم، من ترا نو صرف قرآن چیلنج دیا گاؤں۔ بیار وتی ملائیاں کیرا تو زانے۔ انشاءاللہ یا قرآن من وتی دیما کہ تو۔ بلکہ اگر تو منا گوشے من نیائی، من وتی گونڈوی کاری۔ قسم خدا گونڈوی کاری۔ تو زنڈوی بیار، من گونڈوی کاری۔ مقابلہ انت۔ مقابلہ انت، چاراں باریں تو شر ترائی گونڈو گی، اگر تو گونڈوی غلطی گرے۔ قسم دودھ کا دودھ، پانی کا پانی۔ نو ہمیں پدا چہ کراچی ءَ چہ پیدل کیت۔ لٹا چک دیانے، بیماریں۔ یک روچ شتا اود اسپتال، مارا 25 تحت بدے چیا میں مردماں نور پاک کے واسطہ ثواب اش کٹتا، نو انچوشاں کہ اچگی نیاں، اے درا دوا و درمان کنگی چیا سجیں راہ پیدل بوتگا کہ مارا ثواب برسی۔ اڑے ظالمی گاڑیانی دور انت۔ زمبادیا بلے سرکاری، سمجھتے نا؟ زمباد دنیا اچی یلا نہ داتا، ہر چی ٹوکر جتا، سوائے جہاز کے بال آرا ٹوکر نہ جتا، کہ ہر چیز آرا ظالم ٹوکر جتا۔ ہمیشہ بلچ۔ سمجھتے؟ بلچ گو ترا کاری۔ نا، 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 لچگی نے ثواب کم با۔ نور پاک ناراض بی، بادشاہ ناراض بی۔ نو بادشاہ ناراضگی فکر انتی۔ خدا قسم ہے کہ قیامت تا ترا ہچ نہ ملیت۔ من اے گپا گوں چیلنج گوشگا ہوں، گوں گارنٹی گوشگا ہوں۔ رب کعبہ قسم ہے، آ کہ محمد رسول اللہ دینا چہ برگش بو، آرا قیامت تا رسوائی چہ دیم دگہ ہچ دستا نیت۔ نو تو قیامت ءَ گوشے، اللہ نو منا راہ دے، نو ما پنچ وقت مسیت ءَ چہ در نیائیں۔ مخلوق رمضان ءِ آخری دہیں شپاں اعتکاف کناں، ما پوری زندگی اعتکاف کئیں۔ ما ہر وقت مسیت چی در نیائیں۔ ما آ کسا پنچ وقت بانگ داتا، ما پنجا ٹیم بانگ دیں۔ آ کسا پنچ وقت نماز کتا، پنجو وقت کئیں۔ لیکن اللہ نوں منا راہ دے، اللہ گوشی نونی راہ دیگ ہچ پیما نیست۔ نوں تئی واسطہ راہ دیگ ءِ دروازگ بند انت۔ تو منی عزیزاں، اے گپانی مقصد قطعاً اے نہ کہ من اشانی سرا کوئی نفرت ہے۔ نہ، من لوٹی کجام نہ کجام گپے اشانی ہما عقل پچ بہ بیت، اشانی شعور پچ بہ بیت، اشانی ہما دانش پچ بہ بیت، تاکہ بزاناں کہ واقعی اللہ دگہ حکم داتا، پیغمبر محمد، ما خامخا رد کپتگاں، تو خدا را وتی حق ءِ نیمگا بیائیت، ورنہ باندا روچ یقیناً تو پچھتائینے۔ آ موضوع کہ من پچ کتگا، آئی سرا ہچ گپ نہ بوت۔ بہرحال وقت بھی اجازت نہ دیگ ئے، پمیشا گوشی برے برے ما شروع باں ادا درکاں دگہ نیمگی۔ سمجھتے؟ یک مردے استا کورے توکا دوری کو، تو گوزن ہمے نہ آؤ دا درک۔ نوں مرچی ہمے وڑ بوت۔ تو بہرحال اللہ اے گپانا ہرچی کہ من گوشت، اللہ مارا شمارا درستان عمل توفیق نصیب بکنت۔ اور اللہ پاک فرمانی، بے شک اے قرآن آرا من لیل القدر شپا نازل کت۔ شما چی زانے لیل القدر شپ چی؟ لیل القدر شپ 1000 ماہ چی بہتریں، یعنی 1000 ماہ عبادت چی بہتریں۔ مرچی شپ امید ہمیش کہ انشاءاللہ لیل القدر شپیں، 1000 ماہ بیریاں عبادت چی گیشتر تر ثواب رستا۔ اور اللہ پاک فرمانی، اے شپ جبریل گوں فرشتہ ہاں نازل کنگ بنت، دنیا توکا راہ دیگ بنت۔ اے کاہاں چاراں کے دین گوش دارگا ایں، کے نمازا ایں، کے اطاعتا ایں، کے قرآن تلاوتا ایں، کے چی کنگا ایں۔ اے درسانی لسٹ تیار بیت اور اودا اللہ کرا پیش بیت، یا اللہ اشاں 1000 ماہی عبادت را کٹت۔ خدا کہ من تو کٹوکاں بباں۔ اور اللہ پاک منی تئی شپا آباد بکن، کامیاب بکن۔ من زانی کہ شما دم نہ برتا کہ من شمار بداری، بلے گوشی کہ حبیبک اللہ وصلی اللہ تعالی ساک اللہ، اگر مطلب